علی النبی۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ حضرات محترم، میں توں پہلے سوہݨے سوہݨے علماء خطاب فرمائے نے، نعت خوانی تھئی ہے۔ اللہ اے سوہݨی محفل قبول فرماوے۔ آمین۔ انتہائی مختصر حاضری ہے، کیونکہ روز سٹیجاں تے ٻہݨ والے ہیں تے پتہ لڳ ویندے کتنا تساں دیر سݨدے وے۔ اصل خطاب میرے برادر اکبر خطیب پاکستان علامہ الحاج قاری عبدالغفار مہروی صاحب ہوݨی دا ہووݨے۔ حکم دے مطابق میں ہک ڳالھ عرض کراں چا۔ سبحان اللہ۔ ہک بات عرض کریندا، نبی سئیں فرمائے، 1000 رکعت نماز نفل دا ثواب گھٹ ہے، عالم دین کول ہک حدیث سݨو، ایندا ثواب ودھ ہے۔ میں ہک حدیث عرض کرݨا چاہنا، تقریر میری شروع ہے، متاں سوچو ٻیٹھے بھئی اے منڈھ ٻدھیسی تے اپݨا میدان بݨیسی، میدان بݨیا بݨایا ملے۔ میرے پاک نبی دی دربار ہے، چار بندے حاضر، ترائے کٹھے ٻیٹھن تے ہک کلھا ٻیٹھے۔ انہاں ترائے بندیاں دے وچ ہک بندہ اٹھے، بابر بھائی، ترائے بندیاں دے وچ ہک بندہ اٹھے، عرض کریندے، کملی والیا، ساݙا اٹھ چوری تھئے، مہربانی فرماؤ، اٹھ دا ولوا ݙیو۔ نہ داد ہی نہیں ملی۔ سبحان اللہ۔ ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ترائے بندیاں دے وچ ہک بندہ اٹھے، عرض کریندے، کملی والیا، اٹھ چوری تھئے، مہربانی فرماؤ، ایہو اٹھ ولوا ݙیو، چور ہی سامݨے ٻیٹھے۔ نبی سئیں فرمائے، بلال، جی نبیاں دا سلطان، ونڄ او ٻیٹھے کلھا بندہ، اوکوں سݙ کے آ، میں نبی پچھݨا۔ سبحان اللہ۔ میں نبی اوندے کول پچھدا، اٹھ چوری کیتے ای؟ بندہ ٹردا ٹردا ڳئے، کلھا بندہ ٻیٹھے، پتہ نہیں اوندے دل دے وچ کیا ارادہ تمنا ہئی، ونڄ کے ہلائے سی۔ آکھے تیکوں کملی والے مصطفیٰ یاد پئے کریندن۔ بندہ اٹھی کے بھڄ پئے، نبی سئیں دے قدماں تے ونڄ ہتھ رکھے سی، عرض کریندے، کملی والے مصطفیٰ، خیر نال یاد فرمائے وے؟ نبی سئیں فرمائے، اے آہدن ساݙا اٹھ چوری تھئے تے تیݙے اتے الزام لیندن، اے بندے حاضر ہن۔ عرض کریندے، سوہݨیا، ایندا بات کیتی ہے، تساں من گھدی ہے۔ نبی سئیں فرمائے، میں محمد دی شریعت ہے، ایں ݙو گواہ پیش کیتے، میں تیکوں سݙوا گھدے۔ سبحان اللہ۔ اے گواہ پیش کیتی ٻیٹھے۔ عرض کریندے، کملی والیا، ولا جیویں حکم ہووے۔ نبی سئیں فرمائے، چور چوری کرے، اوندے ہتھ کپ ݙیو۔ عرض کریندے، سوہݨیا، میں اے تاں ڳالھ تساں انہاں دی سݨی اے، میں کجھ نہ کریندا۔ نبی سئیں فرمائے، یا قسم چا یا دلیل ݙے۔ آہدے، میں کجھ نہ کریندا۔ نبی سئیں فرمائے، ول شریعت دی حد لڳسی، تیݙے ہتھ کپیسن۔ عرض کریندے، کملی والیا، مسئلہ ہے اٹھ دا، اللہ تیکوں رحمت والا نبی بݨا کے بھیڄے، اللہ تیکوں عظمت والا نبی بݨا کے بھیڄے، تساں اٹھ کوں چا سݙو، اٹھ کول پچھو تیݙا مالک کیڑھا ہے؟ کیا بات ہے، کیا بات۔ مسئلہ مکیندے ہیں، اٹھ کول چا پچھدے ہیں۔ عرض کریندے، سݙو اٹھ کوں۔ نبی سئیں چہرہ ترائے بندیاں ول کیتے۔ نبی سئیں فرمائے، تہاکوں اے ڳالھ قبول ہے؟ انہاں تریہے بندیاں آکھے، ساکوں قبول ہے۔ انہاں دل وچ سوچے، بھلا جانور ہی ٻولیندن؟ میں کہ ٻلواوݨ والا ہووے تاں جانور ہی ٻول پوندے۔ بے شک، بے شک۔ ہاں، میں اوں نبی دا ذکر ٻیٹھا کرینا۔ نبی ٹرے تاں رب قرآن پڑھاوے، نبی ݙیکھے تاں رب قرآن پڑھاوے، نبی دی اکھ ہووے رب قرآن پڑھاوے، نبی دا اٹھݨ ہووے رب قرآن پڑھاوے، نبی دا ٻاہوݨ ہووے رب قرآن پڑھاوے، نبی دی زلف ہووے رب قرآن پڑھاوے، نبی سئیں مدینے آوے رب قرآن پڑھاوے، نبی سئیں مکے آوے رب قرآن پڑھاوے۔ میں اوں نبی دا ذکر ٻیٹھا کرینا۔ سارے نبی شان والے، میلاد والے نبی دا مقام سب توں اچا ہے۔ سبحان اللہ۔ سارے نبیاں دی شان ہک پاسے، میلاد والے نبی دا مقام سب توں اچا ہے پیا۔ نبی سئیں فرمائے، سݙوں اساں اٹھ کوں؟ انہاں آکھے، ساکوں قبول ہے۔ اٹھ کوں سݙایا ڳئے۔ اٹھ دور کول نبی دا حسن ݙٹھے، واللیل دی زلف ݙٹھی ہے، اپݨا منہ زمین تے چا رگڑے، رگڑیندا رگڑیندا حضور دے قدمیں حاضر ہے۔ عرض کریندے، سوہݨیا، کیویں یاد فرمائے وے؟ نبی سئیں فرمائے، ݙس وے تیݙا مالک کیڑھا ہے؟ ݙس کیڑھا مالک ہے؟ اللہ ٻولݨ دی طاقت ݙتی ہے۔ اٹھ ٻول پئے، کملی والے مصطفیٰ، اے تریہے منافق ہن، اے جیڑھا کلھا کھڑے، مالک ایہو ہے۔ نبی سئیں فرمائے، ݙس وے کیڑھا وظیفہ کریندے، عمل کریندے؟ رو کے جواب ݙیندے، سوہݨیا، حلال دا رزق کمانا، جیڑھے ویلے ویلھا تھینا، تیں محمد دی ذات تے درود و سلام پڑھدا رہ وینا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایندا جیڑھا پڑھے درود، اوندے واسطے تاں جانور گواہیاں ݙیندن، تے جیڑھا ہر ویلے یا رسول اللہ دے نعرے مریندا ہوسی۔ اللہ میݙی حاضری قبول فرماوے۔ ٹائم اتنا اجازت ݙیندا، کیونکہ میں زیادہ ٹائم نہ گھنݨا چاہندا۔ حاضری مقصود ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ ہائے ہائے۔ نعرہ۔